خيال ڪنهن جو ٿو ڪرائي. آئون جيڪو اڄ پڙهان ٿو هيء منهنجو نظم ناهي. منهنجي ٻوليء ۾ الائي خيال ڪنهن جو ٿو ڪرائي. آئون جيڪو اڄ پڙهان ٿو هيء منهنجو نظم ناهي. جبر جي ترڪيب ناهي استعارو فوقيت جو. جبر جي ترڪيب ناهي استعارو فوقيت جو. حالتن جي شرح ٻي آ، نظم آ ٻي نوعيت جو. خوف منهنجي تجزيي ۾ اقتصادي جنس آهي. خوف منهنجي تجزيي ۾ اقتصادي جنس آهي. پير ۾ زنجير پائڻ رقص جي سائنس آهي. رڃ ۾ ڀونڪي اڃارو لفظ معنيٰ پي سگهي ٿو. رڃ ۾ ڀڻڪي اڃارو لفظ معنيٰ پي وڃي ٿو. ظرف جو چولو مٽائي حرف جملو ٿي وڃي ٿو. چاهتن جي پيروي ۾ سٽ هلوڻي ٿي سگهي ٿي. ڪنهن به راويء جي قلم جي ميڇ جوڻي ٿي سگهي ٿي. رڃ ۾ ڀڻڪي اڃارو لفظ معنيٰ پي وڃي ٿو. ظرف جو چولو مٽائي حرف جملو ٿي وڃي ٿو. چاهتن جي پيروي ۾ سٽ الوڻي ٿي سگهي ٿي. ڪنهن به راويء جي قلم جي ميڇ جوڻي ٿي سگهي ٿي. لفظ جو معصوم سرڪو دور جي رڙ ٿي سگهي ٿو. لفظ جو معصوم سڏڪو دور جي رڙ ٿي سگهي ٿو. سورتيء مان جو به نڪري قول پيکڙ ٿي سگهي ٿو. اڌ اڇهري ڏات ڪنهن جي اڌ علامه ٿي سگهي ٿي. ڪنهن عروضي قاعدي ۾ چور ڪاما ٿي سگهي ٿو. لفظ جو معصوم سڏڪو دور جي رڙ ٿي سگهي ٿو. سورتيء مان جو به نڪري قول پيکڙ ٿي سگهي ٿو. اڌ اڇهري ڏات ڪنهن جي اڌ علامه ٿي سگهي ٿي. ڪنهن عروضي قاعدي ۾ چور ڪاما ٿي سگهي ٿي. ڪنهن عقيدي جي حصي ۾ ڇيد جي ڪا جاء ناهي. ساهه روڪي مون ڏني آ، سا به منهنجي راء ناهي. ڪنهن عقيدي جي حصي ۾ ڇيد جي ڪا جاء ناهي. ساهه روڪي مون ڏني آ، سا به منهنجي راء ناهي. شعر جو معصوم لهجو لوڪ ڏاهپ جو قصو آ وقت جي تاويل پوئين نظم جو هي ٻيو حصو آ. جو ٻڌي سوئي ٻڌائي. نظم جو عنوان ڇاهي؟ آئون جيڪو اڄ پڙهان ٿو هي به منهنجو نظم ناهي.